طوفان آيو هيڏو سارو ابي کي چوان. لڙهي ويون سڀ شيون اڏري ويون، ڇت اڏري وئي ابي کي چوان. هو انهن جي قربادارن جي ٽاڪي اڏري وئي آ. چورا تون اهو ڇا ڪندو پيو آ؟ ڊکڻ ڪو ڪم ڪندو پيو آ. ڇا ٺاهيندين تون؟ ڊکڻ جي ضرورت ئي ناهي بس. توکي ڪهڙي خبر؟ نه سکيو نه ڪيو ته ڊکڻ ڪو ڪم ڪندو پيو آ ابي کي چوان. مٿي ٽاڪي صاف ڪرڻي آ. ڏاڪڻي رکرائي آ هتي ته ڪير هاڻي چڙهي؟ مان زائفان ماڻهو چڙهي ڪري صاف ڪندم ڇا ٽاڪي؟ ها ڪنو ڪنهن جاء جو. هيڏو سارو کائي کائي پيٽ ئي وڏو ٿيو ٿي، هيڏي بادي هيڏي ڇاري ٿي وئي ٿي. عقل ڪونه ٿي. جيڪي ڌرتي آ، ٽاڪي تي نه چڙهي هن سگهندو. ڌرتيء سان مون کي پيارو ڇا جي ڪايو ڊکاڙڪو ڪم. سهڻي سهڻي سنڌ جيئي، منهنجو ملڪ پاڪستان جيئي، هيء ڌرتي هي پاڪ جيئي، سهڻي سهڻي سنڌ جيئي، تنهنجي منهنجي جند جيئي، امان چپران جيئي، امان چپران جيئي. هو منهنجو پاڪستان ملڪ آهي، منهنجي ڌرتي سهڻي سنڌڙي آ. اما اما چپران جيئي، منهنجي سنڌ جيئي، پاڪستان جيئي، سهڻي سنڌ جيئي، اما چپران جيئي، اما چپران سان مون کي پيارو آ، منهنجي جيجل سنڌ سان مون کي پيارو آ. ڪلام چوندو ٿو وڃي. پاڪستان جيئي، هيء ٻڌي ئي نٿو ڇوڪرو، بس پاڻ چڙهان ٽاڪي تي ٻيو ڇا. ابا دٻلا هاڻي تون هيئن ڪر، تون جيڪو آ انو جيڪو آ ڪڻڪ کي ڌوئي ڪري هتي سڪاء ته مان ٽانڪي ٿي صاف ڪيان، ٻيو ڇا ڪيون ابي کي چوان. نه مان نه، مان پاڻ ٿو صاف ڪيان ٽانڪي، تون ان صاف ڪر. ڪڻڪ جڏهن به جاٿو ملي يا پنهنجي وٺو پئسن سان ته ان کي ڌوئڻ ضروري آهي ٻئي کي چوان ڪڻڪ ڌوئيندؤ نه ته پوء ته اهو پنهنجو جيڪي مٽي آهي اها سڄي هن ۾ اچي ويندي ريڳڙ هوندا آهن مٽي جا ٻئي کي چوان هي ڏسو ٿا نه ته مان ڌوئيندي پئي آهي زائفا ماڻهو شي ڪري اسان جا وڏا هوندا ها ابي کي چوان با ڇا ٻڌايائين. کي ڌوئڻ ضروري آهي ٻئي کي چوان ڌوئيندؤ ته هن ۾ جيڪو به زهر هوندو مٽي هوندي گند هوندو نڪري ويندو. ماڻهو جي پيٽ ۾ وڃي ٿي پئي. شهر جي پيسائي واري الائي ڪهڙي جيڪو آ ڪڻڪ اهي الائي اٽو ڪهڙو آ خبر ئي ناهي. هاڻ ڏسو ته ڪيڏي مٽي ايندي هن ۾. اسان جا وڏا هوندا ها، پنهنجي مال ملڪيت هوندي هن ابي کي چوان، پوء به ڪو داڻو هيٺ ڪرندو هو، ان کي به کڻندا ها، حالانڪه خرار انهن جا هوندا آهن، پوء به ان داڻن کي کڻندا ها ابي کي چوان. اسان جون وڏيون مايون هونديون هيون، زائفان وڏيون جيڪيون هن، اهي ابي کي چوان، اهي جيڪي ان آهن، انهن کي ڌوئي ڪري، وري انهن کي ٽرڪائينديون هيون، پوء ان کان پوء وري ڀڃي ڪري ستون ٺاهينديون هيون ڪڻڪ جا. ڪڻڪ جي عزت ابا اسان جي وڏن کان پڇ ته ڪيڏي عزت ڪندا ها ڪڻڪ جي ابي کي چوان. ڌوئي ڪري پاڻ پيهاريندؤ نه، ان جو مزو ئي ٻيو اٿو ابي کي چوان. هي ڏس ته سهي نه. انهيء تي به چوندا آهن. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري ابي کي چوان. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري، چڪوڙا باغن مان وو ويا ڄمون لاهي، چتوڙا باغن مان وو ويا ڄمون لاهي، ويا ڄمون لاهي، او منهنجي دل ڦاسائي، چتوڙا باغن مان وو ويا ڄمون لاهي. ۽ ماشاءالله انو ڪيڏو نه سهڻو ٿي پيو آهي، صاف سٿرو، صاف سٿرو لڳو پيو آهي باقاعدي چمڪئي ٿو، سون هوندو ٿي انو ابا سون، هائو هائو هائو. چتوڙا باغن مان وو ويا ڄمون لاهي. اي ماما ماما ماري گدڙ کي چاچا چاچا چاري گدڙ کي ابي کي چوان گدڙ مويو مويوڙي گهٽ گهير تي او هار دٻلي جا او لاڙئون گهرايان هار دٻلي جا لاڙئون گهرايان تنهن جي مٿان مان او هيرا جڙايان منهنجو دٻلو ويهو ڪار ۾ ڪنواري تو لئه آندي آ، منهنجا دٻلا ويهو ڪار ۾، ڪنواري تنهنجي لاء آندي آ، خوش هجين ابا خوش هجين. ماما، مان وٺي آيو آهيان سڀ شيء وٺي آيو تون گهٻراء نه بس مان پاڻهي صاف ٿو ڪيان ٽانڪي. ابا خيال سان چڙهجانء ابي کي چوان ها اها ڄاري ٿي. بس مان چڙهان ٿو چڙهان ٿو. ٽانڪي وري هڪڙي رکي اٿئي اهڙي جو ڦڙڪا سيمينٽ وارا اهي به. پوء وٺي اينداسين ابي کي چوان ڪنهن کان چونداسين ڪو ڇت ملندي ٽانڪي جي. وٺي آوان هڻانس ٿو ۽ سني ڄاري به وٺي آوان هي به هڻانس ٿو پاڻ صحيح ٿي ويندو ٺيڪ آ ها تون گهٻراء نه بس مان پاڻ ڪيان ٿو پهريان هن مان پيا ڄاري ڪيتري ٿي پوء ڄاري کي ٺاهيندم مان ٺيڪ آ نه. ها خيال سان هڻجانء سڀ مٿي. چڙ چڙ خيال سان ڪري نه ابي کي چوان. مان وڃان ٿو چڙهي پاڻي نه ڪرندم مان. اسان مضبوط لڳا پيا وري. خيال ٿا ابا مٿي خيال ٿا چڙ. ها ها خيال ڪر هيڏي نه پئي جا ڀت تي ڪناري تي نه چڙهجانء ابي کي چوان ڪري نه پئي. ڏس مان ڪيئن ٿو پٽان. صاف ڪندومانء سڄي ٽانڪي. ڪهڙي بلا صدر ڇا ڪريو هوس ڌپ ڪيئي ٽانڪي. وڏا گيلڙ مويا پيا آهن وري ڌپ هئي هئي هئي. ها ابا گيلڙ ڪريس. ڪڍ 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 مٿو ڄاري هڻيس ابا سرا هڻجانس چوڌاريء پئي ٿي چوان. ڪئي ڌپ کاڌي ويندي آهي ايڏو پاڻي ۾ ڌپ اچي وئي آهي کي چوان. ڪر ڪر صاف ته مان ان کي ڪري وٺان ابا. الله خوش ڪرئي. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.